السلام علیکم۔ علیزہ ساحر کوں ڄاݨدے ہو تساں، پاکستانی اکثر، جیڑھے یوٹیوبر ہے ہک عورت، المعروف موٹی۔ تے ٻیا ہݨ میں اڳوں ڳالھ تے نہیں کریندا، موٹی۔ ایندا ویڈیو ہک متنازع لیک تھیا ودے ݙو چار ݙیہاڑاں کنے۔ سب توں اے پہلی ڳالھ میݙی تساں ذہن نشین کرو، اینجھے جیڑھے ہن نا، خاص کر اینجھے فیم دے بھکھے، اینجھے اپݨے اینجھے متنازع ویڈیوز کوں آپ وی ایہے کریندن، لیک کریندن کہ کہیں طریقے اساں خبریں دی ہیڈ لائن تے رہ ونڄوں، زیادہ فیم ساکوں ملے۔ تساں اے میݙی ڳالھ منو، کجھ دوست نہیں منیندے، لیکن میں آپ فیس بکر ہاں، یوٹیوبر ہاں، میکوں پتہ ہے اینجھی چیز دا۔ متنازع چیز جیڑھی ہے نا، او زیادہ اتے آندے۔ سوشل میڈیا دے اتے متنازع چیز جیڑھی ہوندی ہے نا، او زیادہ اتے آندے۔ تہاݙے سمجھ وچ ہووے پیا اے ڳالھ۔ ایندا ویڈیو لیک تھئے، متنازع ویڈیو، اے اتنا خاص وی متنازع کوئی نہیں، کوئی چھاتی شاتی ایندا ظاہر تھئے واٹس ایپ ویڈیو دے اتے، واٹس ایپ کال دے اتے، پرلے منتاں کیتن، تھوڑا جیہا چسکا چوا۔ ایویں ہے کہ ٹھیک ہے، یا ایں آپ ایویں کروائے، چلو چلدی رہ ونڄے۔ ہݨ چلو او تاں تھی ڳیا۔ ہݨ ہک ٻیا ایویں ساݙا ڈاکٹر عفان قیصر ٻہوں چنڳا ہے، ریسپیکٹ کریندا میں، قابل تعریف ڈاکٹر ہے ساݙے علاقے دا۔ او ہݨ ودے اینکوں انصاف ݙیواوݨ دے پچھوں۔ کہیں ویلے ویندے ایف آئی اے دے دفتر، کہیں ویلے ویندے او کتھاں، کہیں ویلے ویندے او کتھاں۔ میں اے نہیں سمجھ سڳدا، اے جتنا پڑھا لکھا انسان، اے جتنا وݙا گریجویشن ہائی لیول the professional آدمی، اے ہݨ کینجھے دے پچھوں لڳا ودے؟ اینجھے کوں توں پچھݨ والا ہووے، ڈاکٹر عفان قیصر کنے اے ڳالھ بندہ پچھے، ایکوں توں جو ودی انصاف ݙیویندا، ایف آئی اے والے کوں آہدا، ایف آئی اے والے کیا کریسن؟ جیڑھلے او آپ پرلے ݙکھلائی پئی ہے، آپ کپڑے لہائی پئی ہے، ایف آئی اے والے کیا کریسن؟ پھاسی لیسن پرلے کوں؟ اپݨی رضامندی نال پرلی ݙکھلیندے، کیڑھی کوئی زبردستی وی کائنی، کوئی زور ہی کائنی۔ سائبر کرائم وچ کیا تھیسی؟ اڳے اینجھے واقعات کوئی نہیں پاکستان دے وچ۔ تساں انصاف کر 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 بالکل ہی نظیف کر رکھے نظام کوں، صاف ستھرا، جو ہݨ تساں ودے ہوئیں کوں انصاف ݙیویندے۔ چھوڑو، مٹی پاؤ سی، ایں عورت اتنی بے حیائی پھیلائی ہے، اتنی بے حیائی پھیلائی ہے، سمجھدار بندہ سمجھ سڳدے، نہ سمجھ کوں کہیں شے دی کوئی نہیں۔ تو ذرا ہک جو پچھواڑا موٹا ہے، جتھاں کتھاں ویڈیوز دے وچ پچھواڑے دے علاوہ ایں ݙکھلایا کیا ہے وی اپݨی ویڈیوز دے وچ؟ میݙے ڳالھیں ذرا سخت ہن، سوشل میڈیا دے ݙا دے نہیں، مگر مجبوری ہے، اینجھے بندے دے خاطر استعمال اینجھے لفظ کرݨے پوندن۔ کیا کرے بندہ ٻیا انہیں کوں؟ ایں کوں ݙیکھ کے ٻئے کوئی ݙو چار شروع تھئے پن وے ایں طریقے نال ویڈیوز بݨاوݨ دے، صرف پچھواڑے ݙکھلاوݨے ہن، صرف بس اپݨا موٹے، ایہو اپݨا ٹائٹ ٹائٹ کپڑے پا کے اپݨا آ کے نمائش کرݨے ویڈیو دے سامݨے۔ نمائش توں علاوہ ایندے ویڈیوز دے وچ اے کیا، میکوں صحیح ڳالھ ݙساؤ، نمائش ہی ہے ساری دی ساری ایندے جسامت دی اپݨے دے۔ ٹائٹ کپڑے پا کے کیمرے دے سامݨے 4-5 منٹ آ کے بس ویڈیو اپلوڈ کر چھوڑیا۔ کیا ہے ایں ویڈیو دے وچ؟ انہیں ویڈیوز دے وچ کوئی کہیں قسم دی نصیحت، کہیں قسم دی سبق، کہیں قسم دی کوئی سمجھداری یا کہیں قسم دی کوئی اچھائی تہاکوں ݙسدے؟ میکوں تاں نہیں ݙسدا، میکوں صرف بے حیائی ݙسدے انہیں ویڈیو دے وچ۔ سو ایندا کوئی ایویں چھوٹا موٹا متنازع ویڈیو لیک تھئے، اوندی وجہ توں ہݨ سارا جنوبی پنجاب سارا پریشان ہے جو کیوں تھئے، کیوں تھئے؟ ایں کنے زیادہ تھیسن، ایں کنے زیادہ تھئن ساݙے علاقے دے وچ۔ تہاکوں اے ڳالھ یاد کوئی نہیں، امریکی چھوہر فورٹ منرو وچ آ کے کیا تھیا ہئی اوندے نال؟ کیا کیتے ایف آئی اے اوندے اتے؟ کیا تھئے؟ کجھ کیتے ایف آئی اے؟ تو او وی سائبر کرائم ایکٹ دے وچ ہوندا ہئی نا کیس، کیونکہ او وی سوشل میڈیا دے تھرو آئی ہئی اتھاں آ کے اوندے نال جیڑھا کم تھیا۔ تے ݙوجھا جیڑھا ٻیا، ٻئے وی ساݙے علاقے دے سرائیکی چھوہریں ہن، ایں کنے ٻہوں چنڳیاں، سوہݨیاں، خوبصورت، انہیں دے سرو متنازع ویڈیو ہن۔ انہیں دے اتے کیا رد عمل تھئے؟ انہیں کوں انصاف ملے جو اینکوں تساں انصاف ݙیسو، یا اے انصاف دا حقدار ہے؟ میں تاں انصاف دا حقدار وی کوئی نہیں۔ سو اینجھے خود وی کریندن، تساں اے ڳالھ اپݨا ذہن نشین کر گھنو، اینجھے کم خود وی کریندن۔ حریم شاہ آلی طرح اپݨے ویڈیوز آپ لیک کروائے، آپ لیک کیتے، ولا او خبریں دے ہیڈ لائن تے رہ ڳیا۔ میں کݙݨ ذکر کریندا ہامی علیزہ ساحر دی، تساں میکوں ݙساؤ، میں کݙݨ ویڈیو بݨیندا ہامی ایندے خاطر؟ میں وی اڄ بݨیندا پیاں، کیونکہ اے وی ہک قسم the head line تے آئی نا، ایں خاطر میں اوندی ویڈیو بݨیندا پیاں۔ بجائے انہیں کوں انصاف ݙیوݨ دے، انہیں کوں ذرا ہک ہدایت کرو، نصیحت کرو، مطلب معاشرے وچ ذرا سدھار پیدا تھیوے۔ خوش رہو، دعائیں چ یاد رکھو، ملسوں ٻئی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔